Bonjour mes bébés, j'espère que vous allez bien. Pas moi. Qui te vous dis à quel sérieux c'est qu'on est dans la merde. Il y a des wai comme pas possible. L'inconscience, yannes, mon Dieu, la coûte de finesse, la coûte de faire wai comme fi ibed comme c'est nous. Arrête, protégeons-nous, hna. Protégeons-nous, hna. Wai des protégeons-nous. Confinez-vous, comme fait d'ar. Riez-vous fait d'ar. Riez-vous fait d'ar, yannes, sahetkom. صحتكم راهي امانه عندكم راهي امانه هذا الغلاف هذا لونفلوب كوربوريل هذه تاعنا امانه عندنا لي كاع فيت اتونسيون لفوتر سونتي بريف انا لقيت ان دوناتور متبرع اللي راح يشري لنا 12 كونسنتراتور دوكسيجين دوكو لي غانيستنا منكم تبعتوا لي منين نقدر نشري لي 12 كونسنتراتور دوكسيجين افان دو لي دوني لي زوبيتو والحاله ونعاونو بالمقدور تاعنا وبوش نقدروا بوش نقدروا كسا سوا بستوري ب ب ب ب ب ب ب ب ب تو ب تو يغيا بور سوفي دي في لعل هذا برك هاد لا ستوري ال بو سوفي اون في. Voilà, s'il vous plaît, Bertoulet, si vous connaissez aussi, il y a des médecins qui me suivent, ou là, des laboratoires, ou là, des. J'imagine que j'ai un peu tout, mes bébés d'amour, ils sont de partout. Donc, s'il vous plaît, envoyez-moi, mais nous pouvons dire que les concentrateurs, parce que, ou s'il vous plaît, il t'aisimo. دياركم ريحوا في دياركم ريحوا في دياركم يا ناس ريحوا في دياركم الموت هي تدي ريحوا في دياركم جي فريمون بور تو مي زامي سونت اتان لور بارون لا لا عبالك جو استغفر الله بعثوا لي ان نيميرو ولا ان كونتاكت سور باسكو لازم نشرو 12 كونسنتراتور دوكسيجين فوالا انا نستنى راكو تبعثوا لي شحال لو بري اون سون فو دو بري الشريه حنا نشرو بعثوا لي منين نشروهم منين نشروهم هاد لي 12 كونسنتراتور دوكسيجين بعثونا منين نشروهم منين نقدروا نشروهم ولازم تكون ما نشرو منا ومنا ومنا لازم نقدروا نحصلوا على 12 بعثوا لي دي نيميرو ولا دي ليان باش ديريكتومون ودي ليان فيابل لنلقاو الكميه هذه 12 كونسنتراتور دوكسيجين